أنفسنا ومن سيئات أعمالنا. هيء رڪارڊنگ حافظ مشتاق احمد ڀٽي سيوهاڻي. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وشافعنا ونافعنا ونورنا ونور أولنا ونور آخرنا نورنا ونور ربنا ومحبوبنا ومعشوقنا ومولانا ومنجانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه القديم وخطابه العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين. صدق الله مولانا العلي العظيم، بلغنا رسوله النبي الحبيب الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما. بندہ پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم، دوست دار چار یارم تاب اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی، عربی عرش کان ويو مٿي، مهمان رب جو ٿيو مٿي، هيئن ڪو نه پهتو ٻيو مٿي، بلغ العلا بڪماله. دل جي دعا منظور ٿي، دنيا تان ظلمت دور ٿي، ويو ملڪ سارو نور ٿي، ڪشف الدجا بجماله. اوصاف ان جي جو بيان ڪهڙو ڪري عاجز زبان. مالڪ آ جنهن جو مدح کان حسنت جميع خصاله. ادريس جي سڀ کي صدا آ با ادب هيء التجا. مومن پڙهو صبح مسا صلوا عليه واله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجا مهربان دوستو، ڀائرو ۽ بزرگو، اڄوڪو هي ديني جلسو جنهن ۾ الله تعاليٰ مون کي ۽ اوهان کي حاضري نصيب فرمائي آ، اسان ۽ اوهان جي ڄاتل سڃاتل دوست ۽ ڀاء حاجي علي محمد جهتيال صاحب جي طرفان پنهنجي والد مرحوم جناب حاجي محمد حسن رحمة الله عليه جي روح کي ثواب پهچائڻ جي لاء منعقد ڪيو ويو آهي. الله تعالي ان مرحوم مغفور کي جنت ۾ بلند مقام عطا ڪيا هوندا، اڃا بلند مقام عطا فرمائي. انتهائي متقي، پرهيزگار، تهجد گذار، شب خيز، الله جي ذڪر وارو، مديني جي مير صلّي الله عليه وسلّم جي محبت وارو ۽ الله جي ڪامل وليء حضرت خواجه محمد عبدالغفار رحمة الله عليه جي نسبت وارو شخص هو. ابا لائوڊ هڪ هنڌ بيهار نه. الله. الله جي ذات ان جي روح کي هي ثواب پهچائيندو يقينن پهچائيندو ۽ ان جو روح راضي ٿي ڪري پنهنجي ٻچن کي خصوصن حاجي صاحب کي دعائون ڪندو. جو ان جي ياد ۾ ان جي نعري تڪبير. نعري تڪبير نعري رسالت. يا رسول الله. سائين عبدالغفار صاحب. ۽ ان جلسي ۾ درگاهه رحمت پوري شريف جا موجوده سجاده نشين حضرت قبله سائين پير مٺا ثاني دامت برڪاتهم العاليه جن تشريف فرما ٿيندا آهن. هينئر به تشريف فرما ٿيا آهن. الله تعالي حاجي صاحب مرحوم کي اهي سڀ درجا اهي سڀ ثواب پهچائيندو يقيناً. اوهان به ان جي لا دلي دعائون گهرو ته الله سائين ان کي جنت ۾ بلند کان بلند مقام ڏي ۽ حاجي صاحب کي به استقامت ڏي. ڇو ته آهستي آهستي پوڙهو ٿيندو، حرص وڌندو. ڇڪ تاڻ ٿيندي، اڳيان بينڪ بيلنس گهٽبا ته دماغ تي پريشر ايندو. سو اها دعا ڪجو ته الله تعاليٰ کيس به استقامت ڏي، مستقل مزاجي ڏي. سندس پٽن کي الله تعاليٰ ان نسبت سان وڌيڪ مضبوط ۽ مستحڪم رکي. مون ان عظيم شان هن محفل ۾. اوهان جي سامهون الله جل شانه عز برهانه جي ڪلام ڪريم مان جيڪا ننڍي آيت پياري پڙهي آ، الله تعالي مون کي ان جي پڙهڻ جي سعادت ۽ شرف نصيب فرمايو. ان آيت جي تشريح، لفظي ترجمي، معنيٰ ۽ مطلب بيان ڪرڻ کان اڳ ۾ اوهان جي ذهن کي مطمئن ڪرڻ جي لا، اوهان جي ذهن ۾ ڳالهه ويهارڻ جي لا مان عرض ڪيان ته هميشه. جڏهن ڪو به انسان ڪنهن ڏک ۾ ڦاسندو آ، ڪنهن تڪليف ۾ ايندو آ، ڪنهن مشڪلات ۾ پيڙجندو آ، اذيتن ۾ ايندو آ، مشقتن ۾ ايندو آ، ته پوء نهاريندو ته رڳي مان ان تڪليف ۾ آهيان يا ٻيو به ڪو آهي؟ سوچيندي، غور ڪندي، ويچار ڪندي، ان جي ٻئي تي نظر پئي، ٽئين تي نظر پئي، چوٿين تي نظر پئي، پر ڏٺائين ته انهن کي ان تڪليف ۾ فلاڻو ڪم آيو، ان تڪليف مان فلاڻي جي ذريعي الله تعاليٰ انهن کي ٻاهر ڪڍيو، ان تڪليف کان فلاڻي جي ذريعي انهن کي نجات ملي، ان تڪليف کان آزاد ٿيا، ان تڪليف کان نڪري آيا. ته پاڻ به سوچيندو يار مان به ان جي معرفت نڪري وڃان ها، جيڪڏهن مان ان وٽ وڃان ها، مان ان جو هجان ها، مان ان سان تعلق جوڙيان ها، منهنجو ان سان رابطو هجي ها ته جيئن فلاڻا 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 تڪليف نڪري آيا، ائين مان به نڪري وڃان ها. ائين آهي يا نه؟ ڳالهايو نه. الله تعالي اوهان کي عقل ڏنو آ، سمجهه ڏني آ، شعور ڏنو آ، محبت ڏني آ، عقيدو سهڻو ڏنو آ، سهڻي محفل ۾ آيا آهيو، ڪجهه ڳالهائڻ جي زحمت ڪيو، ڪجهه سمجهو، توهان جي ڳالهائڻ مان اسين ڪو گاڏي نوٽن جي ڪونه ڀرينداسين، پر ڪم سي ڪم مطمئن ٿينداسين ته اوهان جي ذهن ۾ ڳالهه آئي آ. اوهان ان ڳالهه کي سمجهيو آ، اوهان ان ڳالهه کي ذهن ۾ ويهاريو آ. منهنجا ڀاء، دنيا جو اهو دستور آ، دنيا جو اهو قانون آ، دنيا جو اهو نظام آ. هڪڙي امير جو پوئلڳ گرفتار ٿي ويو، ان فون ڪري ڇڏائي ڇڏيو. ٻيو به گرفتار ٿيو، ان فون ڪري ڇڏائي ڇڏيو. ٽيو ڦاٿو آ، ان فون ڪري ڇڏائي ڇڏيو. ته جيڪو نه ڪنهن اهڙي امير جي پٺيان هوندو جيڪو هن کي نه ڇڏائي، جيڪو هن جي مدد نه ڪري، جيڪو هن جي ٿاڻي لاء به نه اچي، هن جي لاء ڪورٽ ۾ ڪجهه نه ڪري، چوندو يار مون ته غلطي ڪئي، مان هن جي پٺيان ڇو لڳس، مان ان جي پٺيان لڳان ها ته جيئن ٻيا ٿا ڇٽي وڃن، ائين مان به ڇٽي وڃان ها. ائين آهي ادا، ڏاڍيان ڳالهايو، جواب ڏاڍيان ڏيو. الله تعاليٰ جي ذات بابرڪات اسان توهان کي عقل ڏنو آ، سمجهه ڏني آ. خداوند ڪريم جي پاڪ ڪلام قرآن ڪريم فرقان عظيم کي پڙهڻ سان اها ڳالهه ظاهر ٿي ٿئي ته هڪڙو ڏکي ۾ ڏکيو ڏينهن اچڻو آ. ڏکي ۾ ڏکيو ڏينهن اچڻو آ. ان جو نالو آ قيامت جو ڏينهن. ڪهڙو ڏينهن ادا؟ وڏي آواز سان جواب ڏيو. الله تعاليٰ فرمائي ٿو، يا ايها الناس اتقوا ربڪم ان زلزلة الساعة شيء عظيم. اي انسانو! مون الله کان ڊڄو، قيامت جو زلزلو وڏي شيء آ، مولا ڪيتري شيء آ، دنيا تي ڪئين زلزلا آيا، ڪئين زلزلا ٻڌاسين، ڪنهن ۾ ڪي شهر ٻڏي ويا، جايون ڊهي پيون، نلڪا هڪڙا بند لڳا پيا ها، پاڻي اٿلي آيو، کاري جاء تي پاڻي مٺو بنجي ويو، مٺي جاء تي پاڻي کارو ٿي ويو، ڪئين زلزلا دنيا ۾ آيا، ڏٺا به اٿئون ٻڌا به. الله فرمائي ٿو، هي زلزلا واقعي آيا، پر هي زلزلو اڃا نرالو آ، هي اڃا وڏو آ، مولا ڇا هوندو هن ۾؟ الله فرمائي ٿو، يوم ترونها تذهل ڪل مرضعة عما ارضعت وتضع ڪل ذات حمل حملها وترى الناس سڪارا وما هم بسڪارا ولڪن عذاب الله شديد. جڏهن ان کي ڏسندؤ، هر کير پيارڻ واري اما پنهنجي کير پيندڙ ٻار کان غافل ٿي ويندي. ماڻهن کي ڏسندؤ ته بيهوش هوندا، نشي جي ڪري بيهوش نه هوندا، شرابي ڪبابي نه هوندا، ڀنگورا چرسي نه هوندا، آفيم وارا هيروئن وارا نه هوندا، پر الله جي سخت عذاب کي ڏسي ڪري انهن جا هوش حواس ختم ٿي ويندا، بيهوشي جي جهان ۾ هوندا، اهڙو سخت زلزلو توهان جي اڳيان اچڻ وارو آهي. منهنجا ڀاء، اسان توهان ان لاء ڪڏهن سوچيو ناهي. اسان اوهان ان جي لاء ڪڏهن فڪر نه ڪيو آ. اسان اوهان ان جي لاء ڪڏهن پنهنجي ذهن کي نه ڊوڙايو آ. ان زلزلي کي الله تعاليٰ ٻي جاء تي ڪيئن بيان فرمايو؟ توجه ڏجو. ارشاد خداوندي ٻڌو ته پوري دل سان ٻڌو. الله فرمائي ٿو، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها. سبحان الله چئو. يومئذ تحدث اخبارها بان ربک اوحا لها. زمين ۾ زلزلو آندو ويندو، ڌٻندي زمين، ان ۾ جيڪي به وڏا وڏا وزن وارا مال هوندا، ماڻهو هوندا، سون چاندي هوندو، اهي سڀ ٻاهر ڪڍي اڇلائي ڇڏيندي. هوش ۾ جيڪي ٿورا گهڻا هوندا ڇا چوندا، هن کي ڇا ٿيو آ؟ الله جي طرفان ارشاد ٿيندو، اهو الله جو حڪم آيو آ، تڏهن پئي ٿي ڌٻي ۽ لڏي. ڀلا ايڏا وڏا وڏا جبل، وڏا وڏا پهاڙ ۽ وڏيون وڏيون وزني شيون هن جي مٿان آهن. الله فرمائي ٿو، اذا الشمس ڪورت، سج بي نور ٿيندو، جبل ذرا ذرا ٿي ويندا، سمنڊن کي باهيون وٺي وينديون، مردا قبرن مان ٻاهر اچي ويندا، ننگا هوندا، اگهاڙا هوندا، مرد کي خبر نه پوندي منهنجي ڀر ۾ ڪير بيٺو آ، عورت کي پتو نه هوندو منهنجي ڀر ۾ ڪير بيٺو آ، ايڏي سخت ڪيفيت هوندي، ان ڏهاڙي کي توهان ياد ڪري پنهنجي گريبان ۾ جهاتي پايو ته اسان توهان هن وقت تائين ڇا ۾ زندگي گذاري آ، ڇا جي حوالي حياتي رهي آ، ڇا ڪري رهيا هون، ڇا کائي رهيا هون، ڇا پي رهيا هون ۽ اسان جي زبان مان ڇا نڪري رهيو آ. ايڏا غافل آهيون، ايڏا ڪاهل آهيون، ايڏا سست آهيون، ايترا بيڪار بنجي ويا آهيون، رڳي زبان جي لٻاڙ پئي لڳي، رڳي زباني ٺڪاء پيو هلي، اسان جي وجود ۾ حقيقت نه رهي آ، اصل شيء نه رهي آ. منهنجي محبوب ڪريم جي محبت وارا امتيو! ان ڏينهن کي ياد رکو. ان کي ذهن ۾ رکو. ان ڏينهن جي لاء تياري ڪيو. ان ڏينهن جي لاء سوچو ته ان ڏينهن ۾ اسان کي ڇا ڪم ايندو. الله جو ڪامل ولي، عارف بالله، متقي پرهيزگار، خدا جو پيارو ٻانهو حضرت شبلي رحمة الله تعالٰي عليه جو ايڏو ڪامل آ. جو هڪ وليء جو بيان آ ته مون خواب ۾ پنهنجي دلبر حبيب صلّي اللّٰه عليه وسلّم جي دربار جي حاضري ڏني، سرڪار دو عالم، نور مجسّم، محبوب معظّم، مرغوب مڪرّم، صاحب علم لوح و قلم، فخر حوا و آدم صلّي اللّٰه عليه وسلّم جو ديدار ٿيو، محفل محمّدي لڳي پئي هئي، مون خواب ۾ ڏٺو. ته هڪ ميرن ڪپڙن وارو، سادو سودو، پير ۾ پراڻي جتي آ، منهن تي تيل سرمون ٿيل ناهي، پائوڊر لڳل ناهي، وار يوليدا لڳا پيا آهن، سنت رسول تي عمل آ، پٽڪو مٿي تي آ، ڏاڙهي مبارڪ پوري آ، الله جو پيارو ٻانهڙو آ، خواب جي جهان ۾ منهنجي دلبر حبيب جي درٻار تي اچي پيو، جڏهن چند وکن تي پهتو آ ته نبي پاڪ جي ذات اٿي بيٺا. سبحان الله زور سان سبحان الله ڪيو سبحان الله. ڇا مقام آ، ڇا عزت آ، ڇا مرتبو آ، ڇا شان آ. سبحان الله سبحان الله. توهان اسان جي لاء دنيا جو ڪو چڱو ڀلو مالدار ماڻهو اٿي بيهندو آ، ڪو افسر اٿي بيهندو آ، ڪو سرمائيدار اٿي بيهندو آ ته اسان کڻي زبان سان نه ڪڇندا آهيون پر دل ۾ خوش ٿيندا آهيون، هڪ ٻئي ڏي نهاريندا آهيون ڏسو ڪيڏي بابا منهنجي عزت آ، ٻيو به چوندو واهه جو يار فلاڻي جا ٺٺ ها فلاڻو ماڻهو اٿي مليو آ، پر هتي ٻئي ماڻهوء جي ڳالهه ناهي، هتي اها هستي آ. جنهن لا ڪائنات کي موج ۽ مستي آ. سبحان الله. سيد المرسلين، خاتم النبيين، اشرف الاولين والآخرين، محبوب رب العالمين صلي الله تعالٰي عليه وسلم جي ذات عالي صفات جنهن تي ايترو شفقت ۽ مهرباني فرمائين، ايڏو پيار ڏين، ٻڌايو ته ان جو ڇا شان هوندو. سبحان الله. ويجهو آيو آ. منهنجا محبوب چند وکون اڳتي وڌيا هن. چند قدم اڳتي وڌيا آهن. ان پنهنجي پياري امتي کي، پنهنجي دين جي ديواني کي، پنهنجي شريعت جي مستاني کي، قرآن ڪريم جي عالم ۽ رباني عالم کي، حافظ قرآن کي، الله جي پياري ٻانهي کي منهنجي محبوبن وڌي ڀاڪر پاتو آ، پيشانيء تي چمي ڏني آ. سبحان الله واه دلبر سائين واه. منهنجا ڀاء جنهن کي مديني جو مير ايترو پيار ڏي ڇا ان جو مقام آ. پر اسان توهان جي نظر ۾ اهي هن ملا ملو. مون کي عجب اهو لڳندو آ ته ورهيه گذري ويا، مان ته ڪنهن قطار ۾ ڪونه هان. ڀلا ڀلا بزرگ عالم اوهان کي سمجهائيندي سمجهائيندي الله ڏي راهي ٿي ويا، پر اڃا تائين اسان مسلمانن جو خاص ڪري سنت جماعت جو ذهن سڌريو نه، صاف نه ٿيو، انهن جي دلين ۾ رباني علماء جو وقار ۽ قدر پيدا نه ٿيو. الله تعاليٰ اسان کي سمجهه ڏي، اسان کي شعور ڏي، اسان کي عقل ڏي، اسان کي ادراڪ ڏي، اسان تي مهرباني فرمائي. سڀئي وڏي آواز سان، هڪ ئي آواز سان، کلي آواز سان منهنجي دلبر تي درود پڙهو، صلّي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. وڏو آواز ڪيو ڪيتري جماعت آ. پاڻي ڪونهي. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ٿڪجي ٿا پئو وري پڙهو صلي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب الله. منهنجي محبوب ڪريم جي ذات جي محبت وارؤ جنهن کي محمدي چپ چمن. نٿو سمجهين ڳالهه کي. ڇا ان جو مقام ناهي؟ ها ڳالهاء ته سهي. مصطفيٰ ڪريم جي چپن جي چمڻ جو مقام سيدنا امام حسن ۽ حسين کي معلوم هو، جو جڏهن دربار حبيب ۾ ايندا هئا ته پنهنجي پاڪ جتي پاتل نه هوندي هئي، پير غبار سان ڀريل هوندا ها، حبيبن ڪريمن جي پاڪ گوڏن تي پنهنجا پير رکندا ها، اڃا به ننڍي عمر هجڻ جي ڪري وري ڍاڪن تي پير رکندا ها ۽ محبوب جي چپن پاڪ جي سامهون پنهنجا چپ آڻيندا ها، پنهنجا چپ مصطفيٰ جي چپن تي رکندا ها، مديني جا سائين پنهنجي زبان ٻاهر ڪڍندا ها. جئن کٽ مٺڙي کي چوسبو آ، ائين منهنجي مصطفيٰ جي زبان کي چوسيندا ها. وڏي آواز سان چئو سبحان الله. سمجهي سمجهي سبحان الله چئو. جي ڪٿي رحمت الله عليه جو چوڻ اچي ته اهو چئو. آمين جي جاء هجي ته آمين چئو. الحمدلله جي جاء هجي ته الحمدلله چئو. حبيب ڪريم جي ذات بابرڪات صلي الله عليه وسلم جي پاڪ چپن جو مزو جن کي مليو تن کي قدر آ. اعليٰ حضرت اهل سنت جو برک بزرگ آ، وڏو عالم آ ۽ عالم هجڻ سان گڏ 55 ٻين علمن جو به ماهر آ. گهڻا علم؟ گهڻا؟ جواب ڏيو کلي. 55 علم، جن جا مون گنهگار کي ته نالا به ڪونه ٿا اچن، ٻين عالمن کي ٿي سگهي ٿو ذهن ۾ هجن. دنيا جي ملڪن جا ڪافر سائنسدان اهي به اعليٰ حضرت هلي ايندا ها ته مهرباني ڪري اسان کي هي ڳالهيون سمجهايو، سائنسي ڳالهيون سمجهايو، ايڏي وڏي علم وارو. ان منهنجي آقا جي نوراني لبن جي ڇا بيان ڪندي ڇا فرمايو؟ فرمائي ٿو پتلي پتلي گل قدس ڪي پتيان. مان اوهان کي رب ڪريم جو ٻانهو، مديني واري جو سچو عاشق امتي سمجهي عرض ٿو ڪيان ته جيڪا ڳالهائڻ جي ضرورت پئي ڳالهايو، سستي نه ڪيو. پتلي پتلي گل قدس ڪي پتيان ان لبون ڪي نزاڪت پي لاکون سلام مصطفيٰ جاني. شمع بزم هدايت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام. ايڏو وڏو ان بزرگ تي ڪرم ٿيو آ، ان تي مهرباني ٿي آ، ان تي نواز. هي اسان جو حال، هي اسان جو حال. الله جا ٻانهو! سمهڻ جون گهڙيون سوچي سمهون، وضوء سان سمهون، مديني واري آقا ڏي توجه ڪري سمهون، حبيب جي ٻڌايل رستي تي عمل ڪندي سمهون، نبي پاڪ جيڪي دعائون سيکاريون اهي پڙهي سمهون. ٿي سگهي ٿو ته رات جو ئي راڻو راضي ٿي پوي. ڏاڍيان چئو سبحان الله. الله جا ولي عارف بالله ٻانها انهن جي زندگي جي حالات پڙهون ته عقل حيران آ. اهي ته سهماڻي واري وضوء سان فجر جي نماز پڙهندا ها، نه سمهندا ها. تتجافا جنوبهم عن المضاجع قرآن ڪريم جو فيصلو آ ته انهن جا هي پاسا بسترن تي لڳن ئي ڪونه ٿا، سمهن ته پاسو بستري تي لڳي، اهي پنهنجي رب جي راضي ڪرڻ جي حوالي هوندا آهن. تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود. ڏسندي رڪوع ڪندڙ هوندا، سجدا ڪندڙ هوندا، انهن جي پيشانين ۾ سجدن جا نشان ٺهي ويا هوندا. قيامت جو ڏهاڙو ٿيندو، منهنجي دلبر حبيب فرمايو، انهن جي پيشانيون ائين پيون چمڪنديون، جا پنج ڪلياڻ گهوڙا ڪارن گهوڙن ۾ بيٺا هوندا آهن. هٿن مان نور نڪرندو، پيرن مان نور نڪرندو، پيشاني مان نور نڪرندو. انهن جي تجليات کي ڏسي ڪري اڳيون امتون حيران هونديون. يار هي ڪروڙين اربين ماڻهو سهڻا ڏاڍا آهن ڪير هن؟ ملائڪ ٻڌائيندا مٺي محمد جا نمازي امتي آهن. منهنجا ڀاء حضرت شبلي سهڻي رحمت الله تعالي عليه فرمايو ته ابا مون کي وضو ڪرايو. مريد ها، عقيدي وارا ها، محبت وارا ها، تعظيم وارا ها، حب وارا ها. سائين کي مس مس وضو ڪرايائون. معنيٰ ايڏي ڪمزوري هئي، هٿڙا ڌوتئون، وات صفا ڪيائون، نڪ کي پاڻي ڏنائون، منهن ڌوتئون، ٻانهون ڌوتئون، پير ڌوتئون، الله جي پياري وضو ڪري جڏهن بس ڪيو. فرمائين ابا وري وضو ڪرايو، وري وضو ڪرايو. وضو ڪرائڻ ڪا ڏکي شيء ته ناهي، پر بزرگ جي ڪمزوري هئي، ضعف هو، جسماني طاقت نه هئي، ٻانهن کي مٿي کڻڻ يا اهڙي ڪا ڪيفيت هئي جو وضو ڪرائڻ ۾ تڪليف پئي ٿي. وضو ڪرائڻ وارن چيو، قبلا ڀلا وضو ڀڄي پيو ڇا؟ چي نه ابا، پوء وري وضو ٿا ڪيو؟ فرمايائون، ادا وضو ڪرڻ ۾. جيڪي سنتون آهن، انهن سنتن مان هڪڙي سنت رهجي وئي. سوچيان ٿو وفات ٿيندي، قبر ۾ ويندس، مديني جي مير جو ديدار ٿيندو، پوء مان مصطفيٰ کي ڪهڙو منهن ڏيکاريندس ته سائين مان دنيا تان لڏڻ واري وقت تنهنجي هڪ سنت رهائي آيو آهيان. اسان توهان ڪڏهن سوچيو آ ته اسان کي به الله جي دربار ۾ پيش ٿيڻو آ، نبي پاڪ جي ذات بابرڪات جي سامهون هلڻو آ. حضرت حبيب ڪريم جا امتيو مختلف روايتون آهن. هڪڙي روايت ۾ آ ته سومر ۽ جمعي تي اعمال پيش ٿين ٿا. ٻي روايت ۾ آيو آ حضرت سعيد بن مسيب جي روايت آ ته هر روز ڪروڙين اربين جيڪي به امتي آهن، انهن جي عملن جي لسٽ مديني جي مير جي نگاهه ۾ هوندي آهي. لکيو پيو آهي هن زنا ڪئي آ. لکيو پيو آ هن شراب پيتو آ، لکيو پيو آ هن وياج کاڌو آ، لکيو پيو آ هن رشوت ورتي آ، لکيو پيو آ هن ماء ڀيڻ ڏي برو سوچيو آ. ايترو مسلمان بي غيرت ٿي چڪو آ جو ڀاء ڀاء جي ننگ کي پيو تڪي، پيء پنهنجي پٽ جي ننگ کي پيو تڪي، پٽ پنهنجي پيء جي ننگ کي پيو تڪي، نه خدا جو خوف رهيو آ، نه مٺي محمد ڪريم جو حياء رهيو آ. مسلمان، مسلمان، مسلمان. تڏهن منهنجي سهڻي عبداللطيف گهوٽ فرمايو ته ويا مور مري هنج نه رهيو هيڪڙو، انهن آکيرن تي ويٺا چٻ چڙهي، اچي ڏنڍ ڀري ڪنن ڪانگيرن سان. ائين ٿا اٿون ننڊ مان نعوذ بالله من ذالڪ ڄڻ ڪلمو نه پڙهيو اٿئون ڄڻ مسلمان ناهيون نه وضو آ نه ڪلمو آ نه نماز آ نه سجدو آ نه قرآن ڪريم جو دور آ نه الله جو ذڪر آ ائين ڦٿڪي ٿو اٿي ڄڻ ڪو ڀيل يا اوڏ پيو اٿي بستري مان اري تون نهار ته سهي تنهنجو مقام ڪيڏو آ تنهنجو شان ڪيڏو آ تنهنجو نالو محمد گهوٽ جو امتي آ تنهنجي گهر ۾ ڪلمو آ، قرآن رکيو آ، الله جي مسجد جي ڀر ۾ ويٺو آن. عجب ٿو لڳي جو ٻئي جي سڏ تي جتي به نه پائين ۽ خدا جي سڏ تي نه اچين، وري دعويٰ ڪرين ته مان ته وڏو محمد ڪريم جو عاشق آهيان. منهنجي حبيب جا امتيؤ، منهنجي محبوب جي محبت وارؤ، بنيادي ڳالهه مون ڪئي ته هڪ ڏينهن پيو اچي. ڪيڏو ڏينهن هوندو اٺ ڪلاڪ، 10 ڪلاڪ، 12 ڪلاڪ، 14 ڪلاڪ نه، دنيا جو ڏينهن وڌ ۾ وڌ 14 ڪلاڪ ٿيندو آ. هو ايترو وڏو ڏينهن آ جو الله جو قرآن فرمائي ٿو 50,000 سال جو هڪ ڏينهن هوندو. گهڻا سال؟ جواب ڏاڍا ڏي، زمين ٽامون هوندي. سج جي باهه جا مٿان شعلا پيا ڪرندا، اکين مان پاڻي ختم ٿي ويندو، رت جا ڳوڙها ٽٽي پوندا، دانهون ڪندا يا الله رحم ڪر. ڪنهن جي دانهن نه ٻڌي ويندي، پيء کي پٽ ياد نه هوندو، ماء کي ڌيء ياد نه هوندي، ڀاء کي ڀيڻ ياد نه هوندي، نياڻيء کي جيجل اما ياد نه هوندي. خدا جا قهري ملائڪ سڏي پڙها پيا ڏيندا، لمن الملڪ اليوم لله الواحد القهار. اڄ بي پرواهه، بي نياز، غالب، قهار خدا جي بادشاهي جو اظهار آ. او وڏيرو! او آفيسرو! او غريبن جي رت کي چوسڻ وارؤ! توهان جي ڪا شيء اتي ياد نه هوندي. او دنيا جا صدرؤ! وزراء اعظم سڏائڻ وارؤ! اوهان جو نالو نشان هوندو. لله الواحد القهار. هڪ خدا جي قهري ڪورٽ جا ڪڙڪا هوندا. سوا لک نبي پنهنجي گوڏن مبارڪن کي هٿ وجهو نفسي نفسي پيا ڪندا. اڇنگار جي پاڪو پيو پوندو، رحم ڪر يا الله، رحم ڪر يا الله. ڪڏهن سوچيو اٿئي؟ ڪڏهن سوچيو اٿئي؟ اٺ آهين، مينهن آهين، پاڏو آهين، تون انسان آهين. الله تعاليٰ توکي سهڻو ڪري ٺاهيو آ. والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين لقد خلقنا الانسان في احسن تقويم. هٿ نهار، پير نهار، اکيون نهار، نڪ نهار، زبان نهار، نازڪ عضوا نهار، ڪنڊو لڳندو اٿئي ته نه سهندو آ، پير ۾ جتي نه هوندي آ، روڊ تي هلندو آ دانهون ڪندو آ، هتي زمين ٽرامي جي هوندي، قهار جي قهري ڪورٽ جا ڪڙڪا پيا پوندا، انبياء عليهم السلام پنهنجي وجود کي ياد پيا ڪندا، خدا جي مخلوق حيران هوندي، مولا جيڏي وڻئي تيڏي موڪل، پر حساب ڪر هن ميدان مان ٻاهر ڪڍ. يا چئه ته اهو ميدان ڪوڙو آ قيامت نه ايندي. کلي چئه ته مان روس جو دهريو آهيان. يا مان آمريڪي يهودي يا ڪتو عيسائي آهيان؟ جڏهن ناهين يقينن ناهين. تنهنجو نالو محمدي آ، تنهنجو نالو مسلمان آ، تنهنجو نالو مديني جي مير جو امتي آ، تنهنجو لقب قرآن ڪريم کي مڃڻ وارو آ، تون نڪاح جو حلالي پٽ آهين ته پوء ڇو ٿو خدا جي قهر کي وسارين؟ ڇو ٿو الله جي دين کان پري رهين؟ ڇو ٿو مديني جي مير جي سنت کي ڇڏي ڏين؟ اڙي دنيا چريو چوي کلون ڪري کلندي رهي، تون محمد گهوٽ جي رستي تي هلي ڏيکار. مديني جي مير جو رستو وٺي ڏيکار. جيئرو هجين ته به چون ته محمدي آ. بيمار آهين ته به چون ته محمدي آ. رستي تي پيو آهين جيپ لتاڙي وئي يا گاڏي ماري وئي ته به چون ته محمدي آ. دنيا جي ڪافرن جي ملڪ ۾ تنهنجو لاش هجي ته به خبر پئي ته محمدي آ. ڇو ته تنهنجي مرڻ کان بعد به جيڪڏهن ڪامل ولي جي نگاهه آ ته تنهنجي دل جو آواز هوندو الله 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 الله. قطري مان رب ڪريم جي ذڪر جا نور نڪرن ته جليون نڪرن، دنيا جو دشمن ۾ دشمن ڪٽو ڪافر نهاري ته به سڃاڻي ته هي مديني جي مير جو غلام آ. رستو ڪهڙو ورتو اٿن، واٽ ڪهڙي ورتي اٿن، وڃي ڪاڏي پيو؟ علامه سعدي رحمة الله عليه فرمايو، ترسم ڪه به ڪعبه نه رسي اعرابي. هڙ مٿي تي آ، چادرون اڇيون وتيون ٿئي، ڇا آهي؟ چي مڪي ٿو وڃان، عمرو ڪبو، احرام ٻڌبو، چي ٿو ڪو نه پڄي سگهندين، ترسم ڪه به ڪعبه نه رسي اعرابي، ترسم ڪه به ڪعبه نه رسي اعرابي، ڪي راهه ڪه تون ۾ روي به ترڪستان است. واٽ ترڪي جي وتي ٿئي، انڊيا جو گس وتو ٿئي، جپان جو رستو وتو ٿئي، ڀلجي پيو آن، دعويٰ ٿو ڪرين ته مان مڪي مديني ٿو وڃان، نه پڄندين مڪي وارو رستو وٺ ته مڪي ويندين، مديني جو گس وٺ ته مديني ويندين. پيرن جي ترن کان وٺي ڪري وارن جي چوٽي تائين پنهنجي وجود جي ذري ذري تي محمدي سنت کي قائم رک، پوء دنيا چوي نه چوي، ملائڪ چوندا ته هي ٻانهو آ جنهن سان الله راضي آ. هي ٻانهو آ. اسلامي دنيا ۾ تصوف جي موضوع تي لکيل ڪتاب پهريون پهريون ڪتاب علامه قشيري جو رسالو آ. حضرت علامه عبدالڪريم قشيري هاڻي وري مديني منور ۾ هڪ عالم رهي پيو ان جو نالو آ سعيد اسد ساغر جي ان تي تحقيق ڪيو آ ان جو نالو رکيو اٿئي جد السلوڪ الي ملڪ الملوڪ ان ۾ لکي ٿو جيڪڏهن ڪو ماڻهو چوچي ٿو چاهي ٿو ته مان ڏسان ته ڪنهن سان خدا راضي آ، اهو نهاري، جنهن جي پيرن جي تري کان وٺي وارن جي چوٽي تائين وجود ۾ رڳي سنت رسول آ، يقين ڪري ته ان تي الله ۽ الله جو محبوب راضي آ. منهنجي آقا جا امتيؤ، منهنجي محبوب ڪريم جي محبت وارؤ، سني مسلمانؤ، اسان وٽ دعويٰ نه هجي، دليل هجي، ثبوت هجي، حجت هجي، برهان هجي، دنيا جو ڪو به اسان کي سامهون اچي چوي، اڙي تون ڪيئن سني آن؟ اسان جي مٿان آڱر کڻي نه سگهي، ان کي خبر پئي ته هي واقعي مديني جي مير جو سني امتي آ. درود ڏاڍا پڙهو، صلّي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب الله وڏو آواز ڪيو ته مان ٻڌان ڏاڍا پڙهو. وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله ان درود سان دلبر جو ديدار ٿيندو انشاء الله. سائين. مولوي صاحب ڇا ٿي ٿئي؟ پنجين ايندو سائين وظيفو ڏسو هي مشڪل دور ٿئي. ڪڏهن سائين وٽ ڪو ماڻهو نه ويو هوندو ته سائين مون کي وظيفو ڏسو جو مون کي ستي يا سجاڳي ۾ دلبر جو ديدار ٿئي. سدائين بک پنائيندا آهيون. دنيا جا سور، دنيا جون سوچون، دنيا جو فڪر هوندو آ. هيء ملي، هيء ملي، هيء ملي، هيء ملي. پر محبت وارو چوندو آ، ٻي ملي نه ملي، مديني وارو ملي. محبوب پيارو ملي، شان وارو ملي. الله جا ٻانهو مون عرض پئي ڪيو ته اهڙو ڏينهن اڳيان اچي پيو، ان ڏينهن جي لاء سوچڻ کپي. ايترو سخت ڏهاڙو. ڌڻن جا ڌڻ جهنم ۾ ويندا، ڌڻن جا ڌڻ دوزخ ۾ ويندا، ڪن کي ٽنگو ٽالي ڪري ملائڪ ائين اڇلائيندا جو نعوذ بالله نعوذ بالله نعوذ بالله. هڪ دفعي هڪڙو سائين ڪريم عليه السلام وڃن پيا، سندن سواري ٽراهه کاڌو، وڏو هڪڙو ڌماڪو ٿيو. پڇيو، يا رسول الله ڇا جو آواز آ؟ پاڻ فرمايو، ملائڪن جهنم ۾ هڪڙو پٿر اڇلايو آ، هاڻي تري ۾ پهتو آ. نٿا جاڳو الا جاڳو پيا. ادا تون مان ڇا آهيون؟ منهنجي تنهنجي ڪهڙي قوت آ؟ ڇا طاقت آ؟ ايترو جهنم گرم، ايتري آخرت جي تڪليف اڳيان ايندي، جڏهن ڪروڙين ڪافر، اربين ڪافر جهنم ۾ ويندا، ڪي گنهگار مسلمان به ويندا، مگر ياد رکو! قرآن پاڪ جي تفسير کي مطالعي ڪندي، هڪڙي آيت ڪريمه کي پڙهندي، هڪڙو نقطو مفسر سڳوري لکيو آ، اهو توهان کي ٻڌائي پوء مان اڳتي هلان، وري درود پڙهو ته دل ٺري، صلّي الله عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ڏاڍيان پڙهو ڏاڍيان پڙهو ڏاڍيان پڙهو. يا حبيب الله. قرآن ڪريم جي آيت آ. وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. ٿورو آواز وڌائيس ٿورڙو. فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ. نه چئي سبحان الله. راڻيپور کان پريان بوزدار وڏا، اتي رات جلسو هو، هيا سڀ ٻهراڙي جا ماڻهو. پر سائين واهه جي محبت آهي. ها هتي محبت آ پر ڪنڌ هيٺ اٿو لڄ ٿي ٿئيو. لڄ هڙو آهيو لڄ هڙو. حجابي پٽ آهيو منهنجي حبيب جا عاشقؤ. قرآن ڪريم پڙهجي ته وار وار خوشي ۾ جهومي پوي. مقصد تي مان اچان ٿو، دير ٿي ويندي. حاجي علي محمد مون کي دڙڪا ڏيندو آ ڄڻ مان هاري هان. پر دير پاڻ ڪرائيندو آ. دوستي ۾ ته سائين هاري هون نه توهان جا. باقي دوستي ناهي ته پوء توهان کڻي ڪروڙ گڏيو روزي الله ان ڏيندو توهان نه ڏيندو اسان کي. ٻڌو منهنجا ڀائرؤ! قرآن ڪريم جي آيت جو مقصد ڇا هو؟ ڪافرؤ جي توهان کي شڪ آ. ان قرآن ڪريم ۾ جيڪو مون پنهنجي ٻانهي تي لاٿو آ، پوء توهان به هڪڙي اهڙي سورت ٺاهي ڏيکاريو. چئو ٿا نبي سائين پاڻ ٺاهيو آ، توهان به ٺاهي ڏيکاريو. جڏهن نه ٿا ٺاهي سگهو ۽ يقيناً ٺاهي به نه سگهندؤ ته پوء ان جهنم جي باهه کان ڊڄو جنهن جو ٻارڻ ماڻهو ۽ پٿر ٿيندا. اڳتي لفظ ڪهڙو آ؟ اعدت للڪافرين. ٽوپي پٽڪي وارا پرين ننڊ نه ڪر. او پرين مٿان ٿو ڪرين. جاڳ جاڳ منهنجا ادالا ڪٿي پيو ڦرين. ها فقير آهيو تڏهن ته ننڊ ڪيو ٿا نه. عشق ۾ رڳي ننڊ هوندي آ. سبحان الله چئو سبحان الله. توهان جهڙو عشق مون دنيا ۾ نه ڏٺو آ. چئو سبحان الله ڏاڍيان چئو سبحان الله. هاڻي تفسير جو پنجون جلد اچي ٿو توهان جي عشق کي ظاهر ڪندو. ۽ هي وري ڪتاب آ محبوب جون محبوب دعائون جيڪي دعائون نبي سائين پاڻ پڙهيون ۽ سيکاريون. ڪنهن بزرگ ڏسيون، ڪنهن فقير اهل الله ڏسيون، اهي دعائون به ڀليون، پر هي اهي دعائون هن حديث جي ڪتابن جي حوالن سان فلاڻي صفحي تي فلاڻي ڪتاب ۾ لکي پئي آ، جيڪي دعائون مديني جي مير جي زبان مان نڪتيون آهن. انهن جي پڙهڻ سان پوء توهان کي ڇا ٿو ملي سو پڙهڻ کان پوء خبر پوندي. حافظ صاحب مون سان گڏ آ، ٻيو ڪو شاگرد تڪليف ڪندا توهان جي اڳيان ايندا. خدا ڪري ته ڪنڌ هيٺ نه ڪيو، ڏاڍا لڄهرو آهيو. درود شريف پڙهو، صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. وڏي آواز سان، وڏي آواز سان. الله تعاليٰ جو فرمان عاليشان آهي نهايو فاتقوا النار التي وقودها الناس والحجاره ان باهه کان ڊڄو جنهن ۾ ماڻهو ۽ پٿر ٻرندا. ڪير ٻرندا؟ ماڻهو ۽ پٿر. وقودها الناس والحجاره اعدت للڪافرين. رب چئي ٿو اها تيار ڪئي ڪافرن لاء وئي آهي. ابا باهه ڪنهن لاء تيار ڪئي وئي آهي؟ ڏاڍيان ڳالهايو، وڏي آواز سان ڳالهايو. پر مؤمن ان ۾ عارضي طور ويندا، مسلمان عارضي طور ويندا، گنهگار عارضي طور ويندا، بدڪار عارضي طور ويندا. ڪيترو وقت رهندا خدا ڄاڻي، خدا جي حبيب کي خبر آ ڪيئن رهندا، پر اوچتو اعلان ٿيندو جهنم جا دروازا کوليو. فرشتو دروازا کوليو. مولا اڃا ٻيا اچن ٿا ڇا؟ نه اچن ڪونه ٿا، منهنجي محبوب سجدو ڪيو آ. سبحان الله چئو، سڀئي چئو سبحان الله. منهنجي حبيب سجدو ڪيو آ، الله جي بارگاهه ۾ سجدو ڪيو آ، ۽ ايترو وڏو سجدو آ جو خدا چئي ٿو ته مٿو مٿي کڻ، گهر ته ڏيان، چاهه ته ڪيان، حبيب چپ چرندا ويندا، جهنم ٺرندا ويندا، تنهنجي امت جا ڀاڳ ورندا ويندا، حبيب مٿو مٿي کڻ، حبيب سجدي ۾ آ، ملائڪو دروازا کوليو. محمدي امتيو هلو، نڪرو ٻاهر، هلو. پوء ان وقت مون چيو نه هڪڙو وڏيرو پنهنجي هاريء کي ڇڏائي ٿو. ٻيو چوندو يار مان به هن جو هاري هجان ها ته ٿاڻي ۾ ڇو وڃان ها. ٻيو چوندو يار مان هن جو نوڪر هجان ها ته مار ڇو کاوان ها. ڪو چوندو يار مان ان کي ووٽ ڏيان ها ته ائين موٽ نه ملي ها. الله جي حبيب جي ذات شفاعت جڏهن ٿيندي، الله تعاليٰ جي مهرباني سان گنهگار ٻاهر نڪرندا ته اهي ڪافر جيڪي جهنم ۾ هوندا، اهي هڪ ٻئي ڏي نهاري چوندا، هڪ ٻئي ڏي نهاريندا، ربما يود الذين ڪفروا لو ڪانوا مسلمين. اسين به مسلمان هجون ها، اسين به ايمان وارا هجون ها، اسين به ڪلمي وارا هجون ها، اسين به نبي پاڪ جا امتي هجون ها، اسين به محمد گهوٽ جا غلام هجون ها، جيئن اهي نڪتا پيا وڃن، ائين اسين به نڪري هلون ها. چئو سبحان الله، وڏي آواز سان چئو. هاڻي ياد رکو. الله اڪبر الله اڪبر يا رسول الله. نعرہ تڪبير. الله اڪبر. نعرہ حيدري. نعرہ تحقيق. حق چاهيا. ڏاڍيان چئو نعرہ تحقيق. نعرہ تحقيق نه هڻڻ وارو تفضيلي شيعو هوندو آهي. نعرہ تحقيق. نه نٿو هڻي تون سڌ ئي نٿو هڻي. نعرہ تحقيق. نعرہ حيدري. اسٽيج سنڀالين ته سني ٿي سنڀال. عاشق رسول تنهنجي چوڻ تي ڪونهي. صحابن ڪرامن جي جيڪڏهن محبت ناهي ته عشق جي دعويٰ ڪوڙي آهي. عشق جي دعويٰ ڪونه ٻڌي ويندي. جنهن جي دل ۾ صحابن جو پيار ناهي اهو سني ناهي. هٿ مٿي کڻي چئو سني ناهي. حق چار يار. نعري رسالت نعري تحقيق نعري حيدري. الله جا ٻانهو هيڏي مون ڏي نهاريو. مون ڏي نهاريو، جهنم مان جڏهن مؤمن نڪرندا، گنهگار نڪرندا، مون جهڙا بدڪار نڪرندا، خداوند ڪريم جا ٻانهڙا مصطفيٰ جا امتي نڪرندا ته ڪافر ڇا سوچيندا؟ ربما يود الذين ڪفروا لو ڪانوا مسلمين. يار اسين مسلمان هجون ها. اسين ڇا هجون ها؟ جواب ڏاڍيان ڏيو، ڏاڍيان جواب ڏيو، وڏي آواز سان جواب ڏيو، ڇا هجون ها؟ قرآن فرمائي ٿو ذرهم، سائين حافظ سڳورا ڏسجو مون کي، ذرهم، محبوب انهن ڪافرن کي ڇڏ وڃي کڏ ۾ پوي، ذرهم، ڇڏين، اتي ڇا ٿو چئي؟ انهن کي ڇڏ. ڪنهن کي؟ ڪافرن کي. ٻي جاء تي ڇا ٿو فرمائي؟ وذرني والمڪذبين اولي النعمة ومهلهم قليلا. سبحان الله. سائين عجيب نقطو آ. علماء جي اڳيان مان انهن جي جتيء جوڙ نٿو لائق ٿئي، پر توهان اسان مڙئي جيڪي اڻ پڙهيل کاتي ۾ آهيون، هڪ ٻئي کي ٻڌون سمجهون. ذرني، مون کي ڇڏ. سائين مولوي حاجي محمود ڪنهن ماڻهوء تي ڪاوڙجي پيو آ. سائين وڃي ڪو وڏو ڏنڊو کنيو، لٺ کنئي. هاڻي ان کي ورائي ڌڪ ٿو هڻي. مان ٿو عرض ڪيان قبلا نه ڇڏيس. سائين چيو ته سائين مون کي ڇڏ ته مان انهي کي ڏسان. تڏهن چوندو جڏهن مان سائين کي جهليان، سائين کي روڪيان. خدا ٿو چوي حبيب مون کي روڪ نه نه. سبحان الله. وذرني، وذرني، لفظ تي غور ڪيو، وذرني، مون کي ڇڏ. وذرني والمڪذبين، جيڪي توکي ڪوڙو ٿا چون، ڇڏ ته مان انهن کي تباهه ڪيان، انهن جون شڪليون بدلايان، انهن تي حضرت نوح جو طوفان آڻيان، انهن جي مٿان باهه وسايان. منهنجا دلبر ٿا چون، منهنجا مولا، هي 1400 سال جي ڳالهه ناهي، ڪائنات بعد ۾ ٺهي آ، تون الله جو ازلي ابدي ڪلام سڀ کان اڳ ۾ آ، تو پاڻ ان ڪلام ۾ چيو آ، وما ارسلناک الا رحمة للعالمين. سبحان الله زور سان سبحان الله ڪيو سبحان الله. تون رحمت للعالمين آهين، تو پاڻ مون کي رحمت للعالمين سڏيو آ، پاڻ لقب ڏنو.